wir haben noch 5 Spiele zu spielen. Also das gibt eigentlich 15 Punkte noch zu verteilen. Und klar, wenn man ein Heimspiel hat, wäre es von Vorteil, wenn man das gewinnen kann. Und das werden wir morgen natürlich versuchen. بالنسبه للشق الاول من السؤال، احنا لسه قدامنا 5 ماتشات يعني 15 نقطه لسه ممكن ان احنا نحصل عليهم ان شاء الله. بالتاكيد لما يكون الماتش على ارضنا بتكون ميزه او المفروض ان الواحد بيكسب الماتش اللي على ارضه، وده اللي احنا هنحاول نعمله بكره. Jetzt, wenn ich ihm schon erzählen würde, wie wir, mit welchem System wir spielen und welche Spieler wir aufstellen, ich denke, Sundowns wird sich das auch anhören, diese Pressekonferenz. Da würde ich schon viel erzählen, und das ist eigentlich auch meine Erfahrung, wenn man das erst dann am Spieltag erfährt oder eine Stunde bevor das Spiel beginnt, ist es sicher vielleicht noch ein bisschen schwieriger, als dass man sich schon einen Tag vorher vorbereiten kann, wie der Gegner dann aufläuft. بالتاكيد لو انا قلت دلوقتي اي حاجه على طريقه اللعب او التشكيل، اكيد فريق صن داونز بيتفرج على المؤتمر الصحفي ده دلوقتي، فانا بديلهم معلومات على طبق من ذهب. بالتاكيد من خبراتي ان الافضل ان المنافس يعرف تشكيلي وطريقه لعبي ممكن قبلها بساعه قبل المباراه، واحاول اخر المعلومه قدر الامكان. لكن لما المنافس بيحصل على المعلومات دي يوم كامل قبل المباراه يقدر يتحضر ليها ويجهز ليها، فبالتاكيد ده مش كويس. أحمد نوير، بي إن سبورتس. تحياتي للكابتن شناوي ومستر كولر. سؤالي، هل كفة الأهلي تكون الأرجح خلال هذه المواجهة نظرا لما يمتلكه من عناصر الخبرة بين صفوف كثيرين، وفي ظل ما سمعته من المدير الفني لفريق سان داونز من أن معظم عناصر الفريق ستكون هي المشاركة الأولى لهم على صعيد دوري الأبطال الإفريقي؟ Zu Sundowns, wo der Trainer von Sundowns gesagt hat, dass viele seiner Spieler zum ersten Mal in Champions League spielen und diese Erfahrung denen fehlen, und somit dann hat er einen mehr Vorteil. Das ist hier ein wichtiger Ort. Ja. Ja, also sie haben schon 2 Spiele gespielt und 2 Spiele gewonnen, also ist das auch schon eine Erfahrung. Und ich glaube, klar, die Mannschaften sind natürlich von verschiedenen Ländern, ist dann immer schwieriger, das einzuschätzen, wie stark die Teams sind. Aber ich glaube, der gesamte Verein hat ja auch gute Erfahrungen gesammelt in der Champions League, und ich glaube nicht, dass das jetzt ein großer Vorteil ist. Also wir müssen hochkonzentriert in dieses Spiel gehen. Wir müssen natürlich auch versuchen, unsere Stärken in dieses Spiel zu bringen und versuchen, diese 3 Punkte zu gewinnen. بختلف مع حضرتك شويه، لان هم اولا لعبوا ماتشين بالفعل في الشامبيونز ليج يعني في دوري الابطال، خدوا خبرات بقى لهم ماتشين اغلب اللعيبه. نقطه ثانيه ان النادي نفسه نادي سان داونز عنده تاريخ في البطوله وعنده خبرات كبيره في البطوله دي، والتشكيل الاساسي او القوام الاساسي بتاع الفريق تقريبا هو من الفتره اللي فاتت، مش كل العناصر جديده. بيبقى في صعوبات لما في عنصر او 2 بيبقى جاي من بلاد مختلفه، لكن هم عندهم من الخبرات في البطوله دي ان هم يقدروا يخشوا او يجمعوا الخبرات دي، خصوصا النادي نفسه عنده خبرات كبيره. احنا اهم حاجه بالنسبه لنا ان احنا بكره نكون في كامل تركيزنا، وان احنا نظهر قوتنا بكره وشخصيتنا، وان احنا نظهر احسن ما عندنا عشان ناخد ال3 نقط بكره ان شاء الله.